مساء الخير أفلاتونا. مساء الخير مساء الخير، سير مساء الخير، مجابة. تشرفت بالمعرفة ديالك. شكرا. Bless your channel. So, there's six of us, like double bigger than yours, so they're right over there. So. بداية لاباس ممنوع، ما ندير لقاكي تجبدي في ديك الغفالة. فضحتيها، خليها مسكينة شبيتيها. You know, a lot of people think that Kim got married just to earn over $17 million from the wedding. But that's not true. She also got married for attention. What do I have to do for attention? Kill somebody? تجي المغرب ونبرز انا وياك. مرحبا مرحبا، عرفتي تلبسيني انا نولي بحال باتر مان، تلبسيني كشي كوستيم. لا شيطان. هذا عاود بلا كتبات عند فضولي ولا طول اللسان. فيناك فينا. إذا ما خصناش نخسروا خواطر ونشعلوا النوادر علينا. رمانة بنيتي، عرفتي كيجي معايا الكوستيم. وعلاش انت دابا با خايف؟ اش غادي يوقع كاع؟ الموت زعما؟ اللي بقى في عمرو ليلى غير محسوب على الحيين بطينة. بحال نعمل الحلو. تنتسنى يديروا عقلهم، لانه انا ماشي ديال هادشي. كبير عليكم، الا ما وقرتونيش غنمشي للقضاء عندكم واحد بواحد. وقروني عليكم، انا نقولها لكم، انا بعيد عليكم. يعني خصني صارت لك اللحسة. كنحارب في قبيلة بنو ترمون، هذوك اللي كيبيعوا اللحسة وغادي بسياسة ترمنة المرأة المغربية. اللحم اوريجي موتي، ها اللحم غير كيبط على اللحم طرفي، ها موتي. بزاف ديال الناس دخلوا عندي جداد في التيك توك ديالي كيقول لي افلاطون عافاك بغينا السر باش غلاضيتي ولا عطينا شي وصفة كتغلط. وعندي اللحسة دي. علاش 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 السم يخطر فيك؟ ها اللحم ومع عند الله وربي يرحم. موتي وكما جات الناس يحشم منها نقلع حالك هكا طلع حالك انا لابسها على اللحم. كديرها علاش تجلس؟ ما كديرش علاش ترجع؟ كي كبر المناطق وانت وين؟ وانت فرحاني مقدمة ابن خلدون. حنا شنو نقولوا اليوم؟ عندنا مؤثرة افلاطونة، سوري نحفظ افلاطونة. الله يجيني منك، جيني منك تناكل نحسها هبيلة انا. To get your money and today a brand new alert about a growing trend. Butt enhancements in a bottle. Less invasive, less expensive than surgery. These butt enhancement pills are blowing up the market. You got all kinds of celebrities out there, you know, Nicki Minaj, Iggy Azalea, Kim Kardashian. Folks, look at some of the words they use. They use the word natural. You know why? Because they're preying on your instincts to be healthy. It says helps you increase your butt and hip size naturally. They say you won't need to spend long hours in the gym. And they know you want to be beautiful. Second look. Right? I've got lots more like that, but when I see phrases like this, where they target your emotions, that raises a lot of questions to me. So this is a list of reviews. Now, you know, when I look at products to buy online, you hope you guys all do too, we look at these reviews. These products have hundreds, right? Hundreds, if not thousands, of people reviewing them and giving them really good grades. I mean, positive stats. How is it possible that these companies with no real exposure are getting so many people to review them positively? Yeah, well, no, I actually feel the same way as you. And this was really interesting. In fact, there's actually a lot of evidence that suggests that some of these reviews are actually fake. But if you look more closely, you see the dates, January 23rd, the 23rd. They're all written on the same date. Now, keep in mind, this is a small sampling. We have so many reviews. This is just a small amount of them. Internet experts actually say that when you see sort of similarities like this, it can be an indicator of a common scam in which sellers will actually pay lots of people to buy the product and to write positive reviews about it. مساءكم سعيد في برنامج كل أمسية نجمة ونجمتنا أفلاتونا اشتهرت لا نعلم لماذا. أفلاتونا شنو تقدري تقولي لنا على راسك في سطر واحد؟ اللي نقدر نقول لك هو انني انسانه طموحه، انسانه قنطوحه. على لسان افلاطونه كتعترف قدام الجمهور انها انسانه قنطوحه. ما جدي حقره حقره حقله. قصه كفاح افلاطونه اللي ولات حديث الجمهور المغربي. شنو تبدل في افلاطونه اللي كانت كتسكن في حي شعبي وافلاطونه اللي دابا عندها ابارتمون بوحدها؟ تفضلي. من هذيك التجربة تعلمت انني نكون انسانة قوية ونعول على راسي. ما شاء الله. ولا ما بدتهاش انا بكتافي راه ما كاينش اللي يجيبها ليا لفمي. ما شاء الله ما شاء الله. وشنو ممكن نصيحة اللي تنصحي الجمهور الناشئ دابا البنات اللي فلاش ديالك، شنو تقدري تقولي لهم من خلال هذا المنبر؟ هذوك البعلوكات الصغار اللي باقيين الله طالعين وكيشوفوا. كنعتذرك، نقطة نظام، هذوك ماشي سوقك فيهم، عندهم باباتهم بيتهم معاهم، حنا ماشي سوقنا فيهم. لا كيتأثروا كيتأثروا بينا. ايكوت ما يا شيف دو فامي دون سيت باغنول،
C'est moi, c'est moi. Tu roupilles, quand je serai fatigué, tu prends le volant. Et, tu, et maintenant, tu ne me poses plus de questions. ايه وليت تأثرو بك انت هي مادونا ايش درتي باش يتأثرو بك صنعتي بيطادين من نيتك واش تيق تراثكم مؤثرات ماشي سوقنا فيهم ماشي هما فشلوا في تربيه اولادهم ونجيو حنا ناخذوا المسؤوليه لا حبيبه راه غير اللي فشل في تربيه اولاده كيقلب على شي علاقه فاش يعلق الفشل ديالو كيقول لك المجتمع المؤثرين المنظومه المعلمين لا حبيبه اللي خرج الكود فهو من دارهم المدرسه الاولى هي الدار